كنا شويه على الخضراوي. الخضراوي لا غير جات زهر والله c'est une chanson elle était vraiment spontanée donc هي avant ma composé الاغنيه هذه وكتبتها donc c'était une commande يعني واحد une marque demandات لي باش ندير لها اغنيه تكون يعني c'est-à-dire في la page ديالهم وكذا pour représenter un peu et accompagner l'équipe nationale donc كتبت الاغنيه هذه درت يعني une petite maquette بعثتها لهم ما عجبتهمش قال لك باللي لي با encore abouti ماهيش مازال ما فهمناش vraiment la vraie version bon عاودت une deuxième phrase كتبت فيها شويه هكذا ومن بعد قال لك لا finalement la prend pas قلت bon انا خدمت ما داوهاش هاد لا مارك دونك جو نديرها شغل افيك اون امبيونس تاع صحابي هكذا دونك يافي اون ايكيب في سوفيتال كانوا دايرين اون بروجيكسيون تاع لي ماتش تاع لا كوب دافريك كان معاهم نسيم دركوش الاورغانيزاتور قال لي بلي ايكوت راني سمعت الاغنيه ديالك قال لي اذا حبيت انا جو لا برودوي تما انا شي با اون مارك ولا مي جو سوي اون باز ديفينمونسيال قلت له خلاص بون اوني دي زامي اون ساميوز درناها ومن بعد فينالمون عاودت عيطت لي لا مارك هذيك قالوا لي دوماج على ما قلتلناش هاد لا فيرسيون الاول ثم فوالا دوكا لا بارتيان فريمون ا ليكيب ناسيونال à notre c'est-à-dire vraiment notre équipe nationale et je l'ai offert comme ça gratuitement bon gratuitement gracieusement les Américains nous معايا وكذا on a passé vraiment de bons moments à filmer le clip هذايا donc c'est vraiment une chanson spontanée j'ai pas l'habitude de faire des chansons dans ce style ou là dans ce domaine mais voilà j'ai essayé d'apporter quelque chose de nouveau c'est pas juste une boîte à rythme là donc c'est une musique un peu électro actuelle بواحد الرويحه شويه قناوه avec un rythme 6/8 et tout exactement donc franchement moi j'étais agréablement surpris mais ce qui est bizarre c'est que ça fait شحال 15 سنه وانا في dans une carrière de musique قال لك لي شونسون اللي درتهم ما لحقوش زعما اون اون سيمين 4 مليون دو وهذه درتها هكذاك شغل فوالا ça a pris de l'ampleur rapidement donc on voit que la musique انا j'ai pas l'habitude de faire des chansons plutôt commerciales ou là pour vraiment le grand public les يسمعهم و ça a un effet particulier voilà j'étais surpris par le résultat سيدة الزملاء فاطمة قالت برضه جاء في الموسيقى الإلكترونيك وشاركت مؤخرا مع بلاك اوت فيستيفال مع الزاك حاجة جديدة فيرسون جديدة مع الخدمة أول مرة في الموسيقى الإلكترونيك يكون كاين كيما زي مع الزاك خبرنا الإعلام على هذه التجربة كيف عشتها وكيف خدمتها يوم الأحد الفائت في بلاك اوت فيستيفال. Je pense exactement ce que je disais par rapport à la musique électronique. Donc, le Blackout Festival, c'est un festival qui existe depuis quelques éditions. Donc, et Anna, il m'a proposé les DJ, les jeunes DJ, Zach et Yann, c'est les fondateurs, les initiateurs de ce projet, de ce festival. Donc, خدمت معاهم في l'album ديالي كي خرج l'album ديالي كاين une chanson il voulait DJ il voulait la reproduire c'est-à-dire la remixer et donc il l'a fait avec une façon trap music c'est un style électro qui marche en ce moment ما بكري كانت la techno بعد la house et tout donc le rythme ولا شغل تاع يديروه بلا trap et ça la plupart des chanteurs actuels utilisent presque les sons les infrabasses et tout les نسمعوا بالك plutôt في les clubs dans le monde entier où c'est une musique plutôt commerciale où elle est forte quand même donc c'était une expérience comme voilà la chanson comme le multipiste ils ont refait des arrangements et donc j'ai participé en tant que jam qui moi je l'ai appelé 2.0 donc jam électro version 360 généralement c'est plutôt l'acoustique, c'est l'enregistrement de chaque instrument, basse, batterie, il y a les instruments en acoustique,
Mais travailler en électro, c'est-à-dire en électronique, avec ça prend juste une machine, le Mac, les enceintes et un clavier. Et bien sûr الابداع لكن لازم يكون الابداع تاع الموسيقى هذه الموسيقى الكترو سي une musique يعني موسيقى ما تسحقش بزاف الافكار لازم هما يسون فريمون مينيماليست شغل يديروا فريمون لو ستريكت مينيموم بور كو سا سون هذا ما كان اي سيتي اون بيل اكسبيريونس الحق باسكو انا لو بوبليك اللي يسمع الالكترو سي با البوبليك اللي يسمع فورسيمون لا ميوزيك اكوستيك. Donc il y avait des jeunes, il y avait une vraiment bonne ambiance. Et surtout, ce que j'ai retenu, c'est que c'était un festival organisé par des jeunes, exclusivement. Ils avaient des sponsors d'ailleurs privés, mais c'était une équipe, voilà, même, je n'aime que des jeunes sans une institution au public, où c'était vraiment bien. Tout ça pour dire aussi qu'en ce moment, les jeunes, ils peuvent faire des choses. يقدروا يديروا بزاف مشاريع اللي ينجحوا النجاح يعني 100% ماشي قال avec les moyens اللي عندهم. C'est même pas avec les moyens تاع الدولة. C'est avec الأفكار اللي عندهم ou le strict minimum. Où il y a eu du public, c'était blindé, la qualité elle était là et l'ambiance surtout, le sourire il était là. Voilà. John, là, je vous ai vu à République, je pense plusieurs vidéos d'ailleurs, où vous avez fait passer votre message par rapport à ce mouvement de soulèvement algérien. Je parle au conditionnel à partir de là. Ouais. Vous auriez été contacté par un groupe d'artistes pour faire un clip justement sur ça, et vous auriez refusé. Un jour, vous allez me dire si c'est oui, si c'est vrai ou non, et si vous avez refusé. Si c'est vrai. Non, c'est pas vrai, je pense pas. Le seul projet اللي عيطوا لي فيه c'était la première chanson اللي دارت la semaine qui a suivi le 22 février. C'est une chanson اللي كنت أنا كنت déjà رحت لها un festival في بوركينا فاسو جاز واكا. عيطوا لي c'était un projet, c'était l'idée de Amin Chiban. Peut-être. C'était Amin Chiban qui m'a appelé. Donc, si je participe, je vais la partie d'Yali. C'est-à-dire, je vais écrire ce que j'ai envie de dire. Et la chanson Hadia, bah oui, la vidéo d'Yali depuis Ouagadougou, et la libérer l'Algérie, c'était ça la chanson. Donc, si, non, je suis dedans. Parmi. Et quand juste قبلها درت أنا وخويا تيموح une vidéo sur Instagram تاع 1 minute اللي سميتها يا جزائر قلبي راهو معمر. Elle est sur internet et c'était juste des voix guitare انا خويا في الدار دارين نواضر في الليل سيتي شغل عبرنا على واش كنا حاسين بكل بساطه وتواضع في المنزل. سؤال اخر التمثيل ولا غير انا مثلت في واحد يعني لا سيري هذه سي une série c'est la 3e saison d'une idée كانت اسمها داربوب جاست في الجزائر تي في saison 1 saison 2 et هذا العام on a changé. J'ai travaillé avec Farid Ben Moussa, un réalisateur bien sûr connu donc c'est lui qui a réalisé et produit la série هذه جاست التلفزيون الجزائري. دونك انا يعني التجربه ديالي في التمثيل تجربه بسيطه. انا ماشي ممثل على باز، انا ندير موسيقى، بديت بالموسيقى، ولكن هاد لا سيري هذه يعني اون بارتيكولير درتها باسكو فيها الموسيقى. انا ماشي مولوع بلا كوميدي ولا لاكتورا باسكو ما جي با دو فورماسيون، سي با مون دومين. Je trouve que je suis pas un comédien, un vrai comédien ou là. Mais le fait que la série Hadia, elle parle de moi, تهضر عليا انا بابري كيفاش جاي في حياتي الحقيقيه اليوميه، اكسبتيت نلعب فيها، وسيرتو كاين فيها الحاجه اللي نحبها اكثر وهي الموسيقى. دونك انا قلت لهم اذا نلعب لازم كل ايبيزود تكون فيها اغنيه. هذه هي فوالا. بلال،
عشق المجنون كشفنا فيها شويه بزاف لاتينو ماشي بزاف راي يعني وكاين كان على بالك كاين نقاش كبير هنا حتى في المهرجان ديال المطربين ولا الفنانين اللي سبقوكم حنا في الندوه هذه تحدثوا بزاف على الراي وانتقدوه قال لك الكلمات هبطت واللي كاين تراجع ماشي الراي اللي كان سابق وما سالوا حتى الديوان الوطني للحقوق اللي فقط المشاركه بالكلمات واش رايك في الكلام هذا؟ لا زعما راك تقول زعما تدهور في الكلام صديق. هذا كلام فنانين هم قالوها نجمع الشهادين. انا والله ما عرفت انا سي فري وي تا ريزون بصح انا مين ندير لا كومباريزون اونتر الراي تاع بكري يقول لك الراي بكري والراي دركا ما نلقاش ديفيرون زعما. انا مين سمعت الهضره وليت انا نحوس بغيت نروح الراي تاع بكري ونحوس بغيت نقول انا باركيليزيتي نحوس نعرف واش راهم يغنوا هادو تاع بكري. ما لقيت زعما حاجه زعما الراي يقعد راي ما كانش الراي منطقي وراي مستخ ولكن سي فري استدير السنوات الاخيره هذه الراي راح ولا باش نقول باش ما نتهربوش ولا بزاف هنا ترويج للممنوعات مخدرات هنا ولا كيما هكا ولا دير لا بيبليسيتي لهاد الصوالح. انا واحد من الناس شوي كونتر مانيش نقول انا ومن بعد ما تلقاش واش تلوم تقول واش اللوم الارتيست اللي راه يغني درونا ولا اللوم المستمع اللي راه يسمع درونا. استدير راه كاين استدير الطلب كاين دروك انا من نطلق اغنيه كيما هكا ونلقى انا تدخل يوتيوب تلقى الاغنيه هذه تلقاها 20 مليون 30 مليون فيو تقول درك راه بروبليم وراه هاد الاغنيه مسموعه وشاعت والناس يقول لك سمعت الاغنيه الفلانيه دارت بوز تاع الجزائريه قلبتها انت ملي تروح تسمعها تقول هذه انا ما نقدرش نسمعها مع دارنا بالك وحدك ديفون ما تقدرش تسمعها. دروك هنا البروبليم كيما نقول لك بوان دانتيروغاسيون السؤال يطرح نفسه هنا ما عرفناش دروك المشكل وين راه. انا واحد من الناس خاطيني انا باش نغني له هنا كلام طايح ولا بون انسان قبل ما يغني انا قلتها ونعاودها استدير الغناء هو انعكاس شخصيه الانسان واش تغني انت هو انسان من يغني قبل ما تحترم روحك استدير احترم العائله الثانيه تاعك هي الجمهور تاعك عندك لا فامي عندك والجزائر فيها الله يبارك 50 مليون ولا 45 مليون ما كانش غير هذو تاع اللي يسمعوا الغناء طايح هذه هي. فاطمه لا قبل عزوز تفضل شنو سي سا البروبليم ستادير انا بور الغناء هو رساله هادفه ستادير بالك ان شونتور عنده دور كبير في تقدر تاثر في المجتمع ستادير يا تكون ايجابي يا تكون سلبي ولا فوالا ولا الغناء دركا ولا في الجهه السلبيه بزاف ستادير تشوف لا جونيس انا واحد من الناس دي فامي يشوف لا جونيس هكا نقول سي بيان دوماج راك فاهم واحد في كاع الفنانين ستادير باش تكون وحدك انت تقول انا دوك نصارع هذه تي بو دير امواج كبيره ستادير باش تصارع وحدك سي امبوسيبل دروك بالك نقول لك انا البروبليم يكون في الناس اللي تحكم في الفنانين هادو ولا يديروا قوانين صارمه تكون قوانين صارمه ستادير تبان لي انايا يقلل من حده هاد امون افي انا مانيش كمل الناس اللي ما يحملوش الممنوعات باش مثلا تعرف الممنوعات وتلقى مثلا 10 اخرين يروحوا الممنوعات لا يؤثر هذا المستوى تاع الساعه الفنيه بزاف ممكن تديروا يسمعوا لانه الفنان راه يقول الجمهور راه يوجهني ما فهمتكش زعما ستادير ما فهمتكش لما تكون انت ما تغنيش عن الممنوعات كما تقول يعني في الراي هذوك نشوفوا يغني غير الممنوعات لقاو 5 فنانين يغنوا عن الممنوعات وانت الجمهور باش تبدلوش او يحوس ما يقدرش ياثر هذا على سيتادير انا ما نغنيش على الصوالح الجمهور ما يسمعنيش هكذا انا ما يسمعنيش معليش انا ليسونسيال عندي جمهور اللي يسمعني وانا ندير مون بوسيبل باش ما نديش ديفياسيون ستادير ما نديش انحراف اخر زعما قال يعني نشوف انا بديت ما راهمش يسمعوني الناس بزاف باسكو هذا ستيل ماشي يتمشى وانا الناس عاشيه تسمع لازم نبدل ندير الطريق نقول الله ومين تضرب عين نقول لك الله غالب الناس راهي تبغي لا انت تفرض روحك باش الناس تسمعك ستادير انا نغني لك هاك وهاك ويجي نهار وين تكره والشبيبه تاعنا بدات تفيق ستادير الناس بدات توعى ماهيش كيما بكري الناس دوكا بدات تعرف الحاجه مليحه اللي ماشي مليحه بدات تعرف كيما يقول لك والصحيح يشدها بدأ بالشيء الموجة اللي بدات تاع مدة الواي واي بدات والد بن شداد شي
تصرف سلبيا على الراي او الراي اسمه ماشي وارد. ماشي بيدو نو باسكو قال واي واي مع الكلمات ولات معنا حتى معنا وما كملنا في الهضره. لا لا واش كيلعب لو باز افيك سا شوف انا باش نجحز نقول واي واي. والله انا خطره كنت درت حفل في فرانكفورت وصدقني جات عندي المانيه ماشي عايشه ماشي جزائريه وعايشه في الالمان المانيه صدير قالت لي جات عندي قالت لي واي واي انا صمائط فاهم قلت لها قالت لي زعما هاد لا شونسون هادي عرفت باللي الاغنيه كان عندها راس كانت ضربت ماشي قال الاغنيه دي ما انا شوفها با الغنى من بعد ولا مانيش عارف انا بروبليم وين كان وين راه والله ما عرفت. شي كاين مشكل بلال ولا حتى جاب نقدر نجاوب اسكو ما كاينش مشكل تاع لي بارول ليريك والكلمات ولا شكون اللي يخلي ولا كيما هذاك غنوا على ليريكا بالك باش دروك دور يعطوا لها الصاروخ. كاين ديستركتور يعني دروك اللي تاثر بزاف على النفسيه وشخصيه الانسان ولات اغنيه ويسمعها الناس تكون حاجه عاديه. شكون يقرر بالنهايه بلي الاغنيه هذه تخرج؟ صاحب الكلمات المنتج الموزع شكون؟ ما كانش هذا هو البروبليم سيكو ما كانش اللي يحكم ستادير انا لو كان تكون قوانين صارمه انا باغ تقول لي تخون تقطع يدك انا ما نخونش انت تقول لي تخرج الاغنيه غادي تخلص 200 مليون وعندك 5 سنين تاع حبس سي امبوسيبل باش تغنيها ولو كانت تسرع تخرج هذه الاغنيه وتسرع الهضره الدور قال سمعت فلان داروا له انت سي اوتوماتيكمون الكاتب يخاف على عمره اللي يغني يخاف على عمره ومن بعد لقاو كيما نقولوا حنا ما كانش الرقابه ستاد الناس. جام sur cette question le goût du public. Je pense que على بالك الموسيقى سي avant de faire passer زعما نقول الموسيقى سي pour faire passer des messages ندوزو فيها رساله. سي ميوزيك ثانيك pour exprimer une émotion aussi. تقدر ما يكونوش كلمات تقدر غير تكون موسيقى هكذا. ولا ميوزيك pourquoi c'est fort عندها قوه يعني في le partage يعني في la transmission تاع les messages ou les émotions c'est parce que كاين une liberté فيها الكلمه هذه liberté الحريه هذه elle est très importante. un chanteur il fait une chanson يقدر ما يجوزش على الأوندا يقدر ما يجوزش على n'importe quoi aucun organisme qui contrôle parce que maintenant يومنا هدايا اليوم رانا نشوفوا باللي يوتيوب تقدر تحط فيه واش تحب ما يجيش زعما واحد يقول لك على درت هذه ولا ما درتش هذه. كاين اون كاز في يوتيوب ولا في سبوتيفاي ولا كاع لي بلاتفورم بور ديفوزي دي ميوزيك تقدر تكتب لهم بلي هذا يا ان كونتوني زعما با انديزيرابل تما فوالا فيها تقدر تقول فيها سبان موان 18 طون الاغنيه هذه وelle va être répertoriée في هاد لي ريبرتوار تاع لي ميوزيك اللي ما يسمعوهمش الناس. دونك سي سورتو البوبليك اللي يسمع هو اللي لازم يدير ايفور بارابور ا سا. ان شونتور يدير اون شونسون جو با دير انا واي ولا اي ولا اون شونسون ما عندهاش لا با دو بروفوندور ما عندهاش ان ميساج كلير ولا لو ميساج ديالها اللي نيجاتيف. دونك سي سورتو اللي يسمعها اللي راح شرا ولا اللي راح il a cliqué sur la vidéo هذيك pour écouter c'est lui qui donne les vues هذوك c'est pas le chanteur هذايا اللي حطها وطلعوا les vues parce que نقدروا دون le contrôle ما نقدروش impossible نكونتروليو دوكا. un chanteur algérien ولا تقول له il va être blâmé شكون راح يبعث له يقدر يدير هذا depuis un autre pays donc maintenant c'est الأذن الجزائريه اللي لازم تنقى. Ou c'est difficile parce que dans le monde entier il y a des musiques des musiques هكذايا c'est musique commerciale avec un contenu voilà je sais plus le mot donc c'est à nous les artistes aussi de faire des chansons elles sont peut-être pas trop sévères dans le sens زعما يقدروا يسمعوهم الناس بالك يشطحوا عليهم بالك sans utiliser la facilité هذيك تاع la provocation parce que quand on parle des drogues les chansons وكل شيء ça existe في le monde entier les américains les chansons les tubes les jeux اللي فيهم les milliards de vues ils parlent de ça
il parle de la drogue, il parle du sexe, il parle de l'exhibition. Donc رانا نشوفوا فيهم. Sauf que حنا في الجزائر c'est pas notre culture. Mais ça fait aussi partie de la musique qui est écoutée. La plupart. Je vois c'est-à-dire la grande partie, c'est الموسيقى هذه اللي راهي تدور. انا نشوف un concert تاع si on peut l'appeler راي ولا il est blindé وتشوف فيه شوف غاشي وجاو كامل. Tu fais زعما un festival, un festival de jazz ou la musique ما على باليش نقولوا même musique actuelle وكذا. C'est pas du tout le même public. Donc il faut que la diffusion, on essaie de donner de la qualité pour équilibrer. ما نقدروش نحو هذا style, impossible. C'est-à-dire c'est un combat, il est perdu dès le début. Donc on essaie, moi j'essaie d'équilibrer, de donner une matière, de faire passer un message, d'avoir تكون الأغنية ديالي عندها مغزى ولا اللي يسمعها ولا يشوف لو كليب بلكي يخدم راسو شويه هكذا. Après ça reste un style. انا كنت نشوف اليوم بلال صغير معايا في le même programme ce soir. Je me dis ça fait vraiment plaisir parce qu'il est suivi. Moi je vois le public ديالو, les musiciens اللي يلعبوا معايا la plupart تاني كي يلعبوا معاه c'est pas pour rien. C'est des vrais musiciens qui jouent derrière. C'est pas une boîte à rythme juste هكذايا ou avec un synthétiseur ou دربوكا. Non, c'est basse batterie avec un maestro qui m'a Amin Dahan, avec vraiment un arrangement derrière, des mises en place. Et c'est vraiment une musique, quand tu as un festival je sais pas, d'un style musical, elle passe avec fierté et elle représente la musique raï algérienne et avec des paroles voilà, propres et فيهم vraiment message. Les succès تاع بلال, bon, quand je les écoute, les 50 millions de vues, c'est des chansons اللي تسمعهم كيما نقولوا حنايا avec بكل حريه مع داركم avec vos amis sans être exclure quelqu'un. Voilà. Et voilà, c'est pour répondre à la question d'Alec. Une musique qui m'a dit, elle a vraiment, Bilal, il a fait de la musique rail, mais avec de la qualité. Dans le clip et moi, c'est pas parce que là, au Maya ou Gina Taxi mais moi, je respecte ce qu'il fait et c'est un exemple. Avec grand plaisir. Pas bon, là, on n'a pas préparé. Mais comme صار نوجدوا فيديو. خلاص حكينا على الفيديو هذا بلال. فيديو جديد ديو رانا نخططوا بعد. En fait, c'est une idée. C'est une idée, on est en train de travailler. Parce qu'on se croise beaucoup dans le studio de Amin Dahan, l'équipe qui خدم معها تاني كان je travaille avec moi, donc voilà, ça va être vraiment un grand plaisir. Salim, je reviens vers vous, Jean, ouais. parce qu'on sait la même question pour les deux. J'ai compris votre message par rapport à la liberté d'expression et du temps de l'artiste qui doit rester sacré. Néanmoins, il y a des messages qui sont punis par la loi. La consommation de la drogue, il y a récemment, je vais parler concrètement, puis après la conférence, je peux vous montrer des vidéos. Ouais. J'ai vu le chanteur Bidou dans un gala de Guerre avec une mineur de 4, même pas 8 ans qui chante les rythmes. Et il y a dans d'autres pays, c'est vrai qu'ils ont la liberté d'expression, mais tu ne peux pas chanter sur la pédophilie, le viol, la négation de la Shoah, pas mal de sujets, le racisme. Ouais. Donc c'est toujours la loi qui doit être appliquée à ce genre d'artistes. Parce que la dérive, elle commence à bouger et les limites commencent à être plus vastes. Bien sûr. Voilà, je voulais votre commentaire par rapport à ça. Ouais, ça c'est vraiment un autre sujet. Tout à l'heure, je parlais de la musique et le message fait sur un clip ou là, un truc vraiment officiel. Moi, je parlais pas des vidéos filmées. Non, des clips où c'est l'appel à la consommation de la drogue. Bien sûr, Hadouma, il faut qu'il soit bien sûr contrôlé par des organismes, même des fois des organismes internationaux. Si c'est par rapport à la femme, il y a des associations, des ONG internationales qui peuvent intervenir, même si le pays lui-même ne peut pas contrôler ça. Sur le racisme aussi, on les voit bien sûr. Ça, quand on voit que ça touche à l'enfant, à l'innocence,
personne n'accepte ça. Et bien sûr, il faut qu'on soit clair par rapport à ça. Et c'est vrai qu'à travers la musique, des fois, on voit des vidéos, des endroits de musique de nuit, et des cabarets. Et c'est des vidéos qui sortent, c'est pas promotionnel, c'est pas un vrai clip ou là une vidéo voulue. Donc on voit qu'il se passe des trucs dangereux. On voit il y a des vidéos qui حكموا دراري صغار هكذا même pas شغل اللي يعطوهم يبان لك كيف bien sûr ce genre les actes هذوما c'est pas il faut pas du tout cautionner هذوما. Le premier je suis contre, ça peut toucher à mon entourage, ça peut toucher vraiment à l'image de notre pays. Donc la preuve en Algérie, dès qu'il y a quelque chose à Gdaïa, on commence à partager et on a vu déjà des vraies réactions de la police ou l'organisme chargé de ça qui il a harcelé une fille في الطريق. شفنا la vidéo هذه sur Alger Centre. Elle a partagé la vidéo هذه et il a été convoqué. Et plusieurs des cas d'ailleurs. C'est vrai que c'est difficilement contrôlable parce que maintenant la facilité dans la diffusion sur Internet, mais bien sûr on ne cautionne pas ça. اليوم comme on va jouer peut-être moins d'une heure, أقل من ساعة. Donc راح نخير الحق des chansons اللي يكون بالك فيهم plus des chansons rythmées parce que l'album ديالي اللي خرج في نوفمبر 2018 c'est un album فيه 3 directions. Il y a une direction acoustique africaine, il y a une deuxième direction qui est prod, reggae et dub, et la troisième elle est acoustique, guitare-voix. Donc il y a ces trois, les trois directions à demander quand des festivals différents. Kimaliuma, ça demande un peu d'énergie, donc je vais jouer les morceaux les qu'on plus de rythme et tout. Et les titres اللي عندي c'est des titres qui ont des messages vraiment sociaux. يهضروا على المجتمع، يهضروا على المشاكل الاجتماعيه، يهضروا على حاله البلاد اللي كانت depuis des années. L'album خرج en novembre 2018, c'est important. Il y avait des messages quand même, des messages sensés qui جست عندك في la radio كاين اللي قلت لي هذه ما تجوزش، هذه ما تجوزش وهذه تجوز. Donc revenons à notre liberté. Bien sûr هي خدمتها دوكا سي هما يقولوا لها ما تقدرش تجوز. من بعد انا une fois je suis passé à la radio اسمها جيل فام، جست واحد الحصه اسمها الحصه، غنيت اغنيه بعدها موراها الحصه هذيك حبست. غنيت لهم ليف ماي بلادي عندها عامين. الحصه عاودت ولات باسكو الا ايتي شغل واعي حبسوها. لا شان 3 ماشي ليف ماي بلادي، لا شان 3 يجوزوا دي زالبوم با ليف ماي بلادي ولا خاين اليوم ولا كي تكون زي الرقدة. Donc aujourd'hui, revenons à la liberté اللي كنت نهضر عليها من قبل. Quand on fait passer un message avec du respect, c'est-à-dire sans insulter ou là, sans avoir parler d'une personne directement, de parler de la situation ou la jeunesse واش جوزت وحنا اللي on est concerné. انا مانيش يحكوا لي ونعاود يعني نعيش فيهم ولا راني نشوفهم هكذا بعينيا هذوما les situations. C'est qu'il y a une liberté d'expression. La liberté d'expression, quand je vois les journalistes قدام المقر تاع التلفزيون والاذاعه والتلفزيون يخرجوا باش يطالبوا بالحقوق ديالهم اي سورتو الحريه ديالهم وما واش كانوا يكزيجيو لهم، c'est-à-dire هذا يجوز هذا ما يجوزش، هذه تقال هذه ما تقالش. Donc c'est aussi un journaliste qui fait son travail où il censurait ما يقدرش هو ثاني كيجيب ان انفيتي ويقول له حبس. Donc انا je respecte beaucoup le geste تاع les journalistes يخرجوا باش يحوسوا على
حريه التعبير باسكو هذه حريه التعبير سا نو كونسيرن حنا ثاني ديريكتومون حنا اللي ندوزو ان ميساج اترافير اون ميوزيك كي ديفوزي اترافير اون راديو ولا اون تيلي اي il faut dire les choses que اليوم l'Algérie en entier رانا نحسوا باللي كاين plus de liberté. L'Algérie elle a bougé, on dirait que حكمناها بوجات هكذايا. Il y a eu un mouvement où on a retrouvé de la liberté, on a vu بعينينا وشفنا باللي les choses changent كي التغير بدا. ولكن التغير هذا لازم يكون فيه une vraie continuité, c'est-à-dire ماشي نخلو شويه نفتحوا شويه هكذايا باش فوالا نكالميو الحاله وبعد نعاودوا نولوا كيما كنا. Non, حنا on continue, c'est pour ça que la jeunesse et l'Algérie en général jusqu'à aujourd'hui elle sort le vendredi pour revendiquer الحريه هذه والتغيير هذا اللي اليوم الجزائري حس بلي لازم يكون في بلاده. وان فري تغيير ماشي زعما نديروا وي قلقكم هذاك فوالا هذاك نو. لا قال لك اللي قالها خونا قال لي تنحاو كاع جو بونس قالها مي الا فريمون ان فري بوا cette expression اللي يكتبوها يقول لك وي تيري برك يقول لك نحا ماشي غير نروح ونحيي. Non, finalement, il faut le faire, mais avec ça va prendre du temps parce que c'est pas du jour au lendemain. On en est conscient. Mais الشعب اليوم بالك 42 مليون جزائري ولا يعرف السياسه هذه هي. دونك لا كونسيونس ليفاي راهو هنايا. دونك حنا اون دوموند لا ليبرتي هذه. انا نحب كي نجي في مهرجان في بلادي اللي درتو دو فوا واليوم سي لا تروزيام فوا. Je reviens avec un album qui est un album indépendant. اللي كتبت فيه واش نحس انا j'ai pas de producteur, j'ai pas un label ou une maison de disque qui m'exige de dire ou ne pas dire في l'album ديالي. نجي اليوم نغنيه كيما راني نحسو. Bien sûr, on n'est pas en train de ما نديروش هنايا pour ما نديروش on n'est pas dans la provocation, mais on est dans l'expression réelle d'un jeune Algérien qui écrit pour son pays et pour voilà pour ses ولاد بلادو اللي يفهموا le message ديالو et qui soit pas censuré dans ce genre de festival ou là dans une radio ou là dans une télé. La liberté aujourd'hui on la ressent, نحسوا بها et on la revendique encore plus et c'est très très important. Et je parle de ça, je parle aussi des détenus d'opinion politique en ce moment les راهم في الحبس ولا quand on sort un vendredi ou un mardi avec les étudiants, on demande la liberté ديالهم. هذه ثاني حريه لازم c'est inadmissible. Quand je les vois aujourd'hui مازالهم jusqu'à aujourd'hui راهم معتقلين. C'est pas normal pour une Algérie qui اليوم اللي صار فيها تغيير وصاروا فيها دي ديسيزيون كبار وهذوما سي ناس كيما انايا كنت في الفندردي هذاك هو ثاني كان في الفندردي هذاك مي تربد وراح. دونك حنا رانا نطالبوا باش هاد كاع لي ديتنيو اللي راهم في الحبس اليوم تكون عندهم يعطوا لهم الحريه ديالهم ويخرجوا باسكو سي با جوست. هذه سي فريمون با جوست. اي فوالا سيتي با peut-être le sujet mais لحقت ليها pour le dire. j'ai voilà j'ai envie de dire que اليوم لازم الحريه تكون في التعبير, الحريه تكون في voilà هم عبروا على الحريه سياو يديروا faire passer un message كيما الناس اللي se sont retrouvés en prison. Donc بلا لو سيبا باش نقدم اليوم ديال في الجمهور تكون حاجه جديده. اليوم في المهرجان يكون جديد ان شاء الله بيان سور. كاين اغاني اللي خرجت هاد يومين عشق المجنون صافي تكون كاينه اغاني باينين الريبرتوار تاعي باين صافي الجمهور اللي حافظه ويعرفه ويحبه وجبت له بيست اوف بلال صغير فوالا ان شاء الله يكون. تفضل مساء بعد
استدرت هذا البروبليم دو بيراتاج. البروبليم دو بيراتاج هذا ما عندي تبان لي مون افي، انا ما لو كان لقاو حل كون داروا حل، ستادير بروبليم دو بيراتاج هذا من خرج الانترنت وخرج هذا ستادير هذا الانترنت اللي خلت العالم ردته صغير، ردته كيما نقولوا الانترنت هذه ولات ما كانش رقابه. نعاودوا نروحوا نقولوا ما كانش رقابه، ستادير انت تخرج اغنيه تخدم عليها، ميم تشوف لي زيديتور تهضر معاه يقول لك انا ما سي بون انا غادي نحبس باسكو تشوف بيراتاج وما عندي حتى مخروج ولا نخدم ولا ما نخدمش غير كيف انا نخدم على جال سي دي ومن بعد تلقى سي دي دير برا يتباع 5000 و4000 برا وانا ندير قاعد هذا البروبليم قاعد هضروا عليه مي راني نشوفه انا ما النقابة شكون تم إنشاء نقابة تدافع عن حقوق الفنانين؟ دركا ماهيش كيما بكري، دركا الفنان راهي عندها لوندا، راه محمي، عندها ستادير بكري كان الفنانين كانوا يشكوا ستادير مام فنانين نخدم ما كانوش محميين، ودركا جراو على صوالحهم وداو لهم توعيه وكاع وراحوا دفعوا صوالحهم ولاو محميين ولاو هذه لقي لها قاعده كيما هكا واحده اخرى كاع ان شاء الله. وي هذه لقي لها كونفيرونس واحده اخرى كاع ان شاء الله باش حنا ثاني نعاودوا نهضروا على هذه النقطه هذه. شو كاين تضامن ليك وجماعة الاستاذ؟ شو كاين تضامن بين الفنانين؟ اسكو متضامنين كيكون الفنان عنده مشكل يتعاونوا ولا كل واحد وحده؟ باسكو كاين بوكو جالوزي جابنا بيان سور لي جالوزي كاينين الحق. عبالك انا كنت نهضر دوكا نخلطها كاع شغل يصراو بشويه جاوب انا خليك انا ديجا النقابه بين الفنانين لازم ديجا يكون تقارب بين الفنانين هذا قبل ما نلحقوا للنقابه، باسكو باش تكون نقابه لازم يكونوا هما داكور بوغ افوار ان سول ريبريزونطون ولا اون هاك شايف الكوميتي. مي حنايا ديجا بريميرمون ما تلاقاوش بيناتنا بزاف، عندنا يا بليزيور ستيل وشاك ستيل عنده كوم اون مونتاليتي، دونك سي ديفيسيل زعما d'avoir une communication بين واحد يفي لا ميوزيك purement اندلس مع واحد يدير الراب. دونك هادوما ils ont les intérêts ماشي كيف لي ديفوزيون les c'est-à-dire les moyens de diffusion c'est pas les mêmes. واحد il utilise YouTube، الاخر مازالوا في لي سي دي باسكو فوالا مازالوا يباس بالك جوست على راديو ولا. دونك النقابه في الجزائر جو بونس اون اي ان بو لوان بور افوار زعما هاد التفاهم بيناتنا باش نجلي فيه في كالكو زاكسيون هكذايا جوست زعما بور regrouper des musiciens et sortir faire une contribution للحراك mais une contribution culturelle. C'était vraiment difficile درناها un seul samedi و parce qu'il y a eu des problèmes بين les artistes. ما زادتش تعاودت انا جيتي فريمون ديسو باسكو جيتي لا نهار لا رونكونتر بين لي زارتيست وكذا. مي نهار كنا دوفون سادير با البوبليك الغاشي برا الشعب اللي كان برا، العقليه تبدلت ولاو دي زانتيري بيرسونيل ولاو نساو لو بوت. J'étais vraiment déçu ce jour-là. Donc c'est pas que je me suis retiré, spontanément je me suis retrouvé à faire des choses qui encore une fois avec une liberté sans être associé à quelqu'un qui partage pas les mêmes valeurs d'Yali, les valeurs de base. Moi j'ai une opinion ou là quelque chose, un message que j'ai envie de faire circuler. Non, c'est juste des valeurs pour une cause bien précise qui est le pays. Voilà. Ça, on n'a pas pu le faire. C'est vraiment dommage. Donc, il y a en Algérie, je l'ai remarqué, au Jazair, ما كاش communication بين les artistes. Ici, il n'y a pas de communication, bien sûr, il n'y a pas ما كاش كلمة واحدة، ما كاش نقابة، ما كاش. Ça, c'est vraiment dommage. Peut-être que ça va venir, je l'espère. J'espère, Inch'Allah, زعما هكذايا نكونوا نتلاقاو
اون فوا تلاقى ومن بعد تما يجوا لي زيدي ومن بعد اون فوا ديبات وكذا باش تكون عندنا كلمه واحده باش يكون عندنا نقابه اللي تدافع على الحقوق ديالنا واللي تحوس على كاين دي زارتيست اللي راهم كما قلت نتايا راهم مهمشين راهم منسيين راهم بدون حقوق ils sont pas considérés comme un Algérien qui a le droit d'avoir la sécurité sociale, un Algérien qui a le droit d'avoir une retraite. Ça c'est, je pense, c'est aujourd'hui, heureusement qu'il y a peut-être Londa, peut-être c'est pas machine à rabattre les artistes, mais il y a les artistes. Quand il y a des choses qui se font في الجزائر زعما نقولوا نشوفوا بلي كاين تقدم وكذا لازم نقولوه كيما حنايا انا في الموسيقى ديالي نهضر على المشاكل ثاني كاين كي تسقموا نقول كيما avant Londa c'est vrai il y a 12 ans 13 ans j'avais des problèmes انا كان يلحقني à chaque on a fait les meilleures ventes je pense en 2007 avec mon ancien groupe لحقتني 180,000 même pas 2000 دينار وبعدها شفت بلي fallait partir عند لوندا تحوس على الريبرتوار ديالك اغنيه جازت والاغنيه ما جازتش. Il y a eu un grand changement و الشونجمون هذا شفناه كامل au niveau de l'organisme. Et aujourd'hui الحق كي نروح للسي سي بي ديالي نفتحو سي كويرون نلقى دراهم نلحق وحدي. Il faut dire quand c'est on est d'accord. يا اخو خطره لقيت بزاف 30 مليون بزاف صافا لقيتها في ان تريمستر هكذا لقيت 300,000 دينار و500 مليون وليت عليها 500,000 قلت له قبيله كنا نهضروا مع بلال جي فيو لي مليون دو ديالو قلت له تي باس بوكو على راديو الناس يعاودوا الغنى ديالك في المغرب في شونتور وكذا قلت له اسكو tu aperçois يلحقوك لي دروا قال لي دبر راسك يا اخوان دونك سي انا اللي ستادير في هذه النقطه بالك اللوم روحي انا باسكو انا اللي ما ديكلاريتش صوالحي في لوندا ما روحتش ما شفتش واتصلوا بيا ميم كيما نقولوا ميم لو دي جي كيما نقولوا حنا واتصلوا بيا ناس اللي يخدموا في لوندا قالوا لي بلال بيان راهم يحوسوا عليك باش ديكلاري ستادير شوف نورمالمون الارتيست هو اللي يروح يحوس على صوالح باش تعرف بلي كاين ان شونجمون في لوندا ما نقولوش لوندا راهي مهمشه ستادير هما يعيطوا لك يقول لك ارواح صوالحك انت ما ديكلاريتهم ما شفتش صوالحك انت راك تغني عندك صوالحك. انا واحد من الناس انا تيبو دير راني مهمش هذا الكوتي هذا اللي مهمش السؤال قبل يسلمك je parle à mon nom. Je pense qu'il faut faire la part des choses. الحراك انا نروح له شغل chaque vendredi راني هنايا وراني à fond dans la démarche ديالي. مي الموسيقى لازم تكون عندها بلاصتها في الجزائر. ماشي كاين الحراك لازم نحبسوا موسيقى. هذا البروبليم هضرت عليه انايا في مواقع التواصل الاجتماعي. قلت لهم حنا اون ميساج ا فير باسي ابار انترنت كاين الناس اللي ما يتبعوش في انترنت لازم لنا دي اسباس ديكسبرسيون يعني الاكسبرسيون اللي يفو ليبر ثاني نكون عندنا سات ليبرتي. اذا ما كاش ان فيستيفال كيما تينغاد ولا جميله ميم سي سي ان فيستيفال اورغانيزي باغ ليطا مي الجزائري الفنان الجزائري عنده المكان ديالو في هذا الفيستيفال اللي يجي ويجوز فيه ميساج en fait c'est tout dépend الميساج اللي يروح ليه. كاين بالك يفولي بالك بويكوتي سو جور دو فيستيفال نقول لكش عندهم الحق ولا ما عندهمش الحق جو بو با جوجي باسكو بالك هذايا اللي يهضر على الفيستيفال بالك هو راه يعاني في البلد يعني في الولايه ديالو ولا في بلادو ويشوف بلي كاين دراهم راهم يتحطوا في الموسيقى. دونك انا جو بو با parler je peux pas dire que عنده الحق ولا ما عندوش الحق. il faut voir vraiment sa situation et parler à ces gens là parce qu'il خرج c'est parce que راهو يعاني كاين problème quelque part et au lieu de voir le problème c'est-à-dire gérer le problème du côté نحو الفيستيفال هذاك et parce que كاين عباد راهم كونتر باسكو راهم يعانيو نو خلي الفيستيفال هذاك لاجيري عندها دراهم
خلي الفيستيفال هذاك وروح عاون السيد هذاك، صادير لازم لي سيكتور كاع يكونوا صادير بري اون شارج، معني باش نقولوا لازم يتكفلوا بكاع لي سيكتور. السيكتور تاع الثقافه لازم يكون على اوتور، باسكو الجيري عندها لا ماتيير، عندها لي زارتيست ديالها، عندها دي سيت كيما تينغات، كيما جميله، كيما كيما لو كازيف، كيما لي تياتر اللي كاينين في الجزائر. Donc bien sûr, il faut les occuper avec de la musique représentative de l'énergie algérienne. Et le secteur تاع l'habitat لازم تانيك لازم الناس يستكلفوا بهم. السيكتور تاع الصحه، تاع التعليم، هذوما سي تري امبورطون اوتون كو لا ميوزيك ولا الثقافه بصفه عامه. يعني ما راحش نحبس انا الثقافه باسكو ما عندي الناس ما عندهمش ديار. نو، لاجيري لا دي مويان، الجزائر وعلى بالنا بلي عندها الجزائر لي مويان باش تكفل بالموسيقى تكون على اوتور لا كاليتي. والناس هادوما اللي عندهم دي ريفونديكاسيون يسمعوا لهم ويعطوا لهم حقوقهم، باسكو هادوما حق. اوني دي زاجيريان، عندنا حق في الارض ديالنا هذه الجزائر. يعني انا كي نشوف عباد عندهم دي مليار شغل انجوستيفي، ماشي جوستيفي، هذوما لي مليار اللي عندهم، وانا نشوف روحي ونخدم والحاله ونهضر على بلادي ونقول فوالا في لي شونسون ديالي ونخاطر زعما بلافينير ديالي ونجوز فين غادي يحبسوني ما يجوزونيش باسكو جي في باسي ان ميساج. نو je suis pas d'accord. كل سيكتور à mon avis هذا يعني يقعد c'est mon avis humble personnel, c'est que les secteurs نقدروا نجيريهم secteur par secteur, pas ce secteur au détriment de celui-là. Voilà. فاطمه سؤال اخير تفضلي. عندك اسئله اخرى؟ الاعوام الاخيره هذه ولات جلال باريمو يصدر يكتب ويلحن اغاني تاع ستار فوالا، والغنى تاعه هو اللي دار بارمي اللي داروا لي سوكسي فوالا. ومن بعد ما ولاو لي شونتور دو انا بون انا جامي غنيت غنى تاع ستار هكا، ما عنديش علاقه ستادير، مي كنت نشوف لي ريزو سوسيو ستادير ولاو ميم لي شونتور دو راي ولاو ملي يطلعوا في الحفلات يخلوا الغنى تاعهم ويغنوا غنى تاع لي ستاد اللي الشعب كاع يغنيه ويرداه ستادير. ومن بعد شو ولاو يديروا ولاو ينحوا من بعد شو ولاو يديروا يخلوا لا ميلودي، ستادير لا ميلودي اللي تكون شيعه ويبدل هو غير الكلام. مام انا في الاغنيه هذه جو سافي با بلي لا ميلودي كانت تاع جلال باليرمو، ما على باليش. ستادير تم بعد خاصني قال لي فوالا لا ميلودي تاع جلال باليرمو والكتابه كانت تاع هواري بابا. ما خممتش نكذب عليك، ما خممتش بها. وان شاء الله بوكوا با احنا ماذا بينا كاع نكونوا في ليستير ان شاء الله. يعطيك الصحة بن الصغير. جميل، ميرسي بوكو. صحة جامل. يعطيكم الصحة، ميرسي. جيت ان داني مو فازي. ان داني مو. احنا on est des jeunes, on essaie de faire passer un message pour notre Algérie, un vrai message. Et j'ai envie de dire que l'avenir de l'Algérie, مستقبل الجزائر لازم يكون لا جوناس. المجاهدين ولا الشهداء اللي كانوا اللي جابوا لنا الاستقلال البلاد كانوا خرجوا راحوا طلعوا الجبال، كان في عمرهم 14 ans 16 ans 18 ans. Donc moi c'était vraiment la jeunesse qui a ramené جابت الحريه للبلاد هذه. جو بونس اليوم اذا كاين هذا لو موفمون اللي راهو في الجزائر، الحراك هذايا لازم يكون يعني سي لافنيغ ابارتيان سي جون. حنا لا جوناس que ça soit في secteur de la musique ou là n'importe quel secteur. Donc voilà, j'espère que
que cette liberté, encore une fois, elle sera vraiment prise en considération. Et qu'on a parlé tout à l'heure de l'union, لازم يكون اتحاد، لازم يكون l'union بيناتنا باسكو يد وحده ما تفرق. فوالا هذه. بلال. نشكركم بزاف ونشكر الصحفيين خوتنا على الحضور هذا، وشرف لي كبير انايا اللي كنت معكم ومشاركتي في المهرجان تيمكاد. وكما يقول لك بلادنا هذه ان شاء الله ربي يحفظها من كل شر، وحنا بلادنا ما خصناش واحد قاري يحكمها. بالك ميساج تاعي كاين اللي فهمها كاين اللي ما فهمهاش، خصنا واحد في خوف الله اللي يحكمها. ان شاء الله بربي بلادنا تكون مليحه، ان شاء الله تكون توجور في الامام ان شاء الله، والله يبعد علينا كل شر ان شاء الله، وربي يحفظكم ان شاء الله. صح بلال، صح ان شاء الله نصف. شكرا على الصبر، شكرا زملاء الصحفيين.